بلوچستان ءِ دمگ تربت ءَ وومن ایکسپو ءِ تیاری سرجم بوتگ انت۔ زالبولانی دیمروئی ءِ پارلیمانی سیکرٹری ماہ جبین شیران باندا 9 پروری ءَ ایکسپو ءِ بنگیجی کنت۔ کمشنر مکران شبیر احمد مینگل، ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ہم ساڑی بنت۔ اے ردا محکمہ زالبولانی دیمروئی ءِ صوبائی سیکرٹری ظفر علی بلیدئی کوئٹہ ءَ چہ تربت ءَ سر بوتگ۔ آئی ءَ وومن ایکسپو ءِ سائٹ ءِ تر ءُ تاب کت، تیاریانی جائزہ گپت۔ اے ساعت ءَ آئی ءَ میڈیا ءَ گوں گپ کنان ءَ گوشت۔ اے زالبول مئے ملک ءِ آلموسٹ ہاف آں، مطلب، اور بیسیکلی ایشی اچ پیسرا ما دیگر جگہاں بلاہیں ایکسپو کرتگ، حب ءَ مئے باز سکسیسفل بوتا۔ انوں ما سوچتا کہ حب ءِ مردمانی فیمیل ءِ واسطہ ایکسپو کنوں۔ چیا کہ اے ہندی مکران ءِ فیمیل باز ایجوکیٹڈ آں، لیکن ما گوشیں کہ ایجوکیشن ءَ ایشیاں گونا اکنامک اپرچونیٹی بھی رساں۔ ایشاں اسکل ڈیولپمنٹ اپرچونیٹی رسی، ایشاں وتی پروڈکٹ ایکسپوژر اپرچونیٹی رسی۔ بیسک آبجیکٹیو مئے ہمیش ایں کہ مکران ءِ زالبول دیما بیاں اور اکنامیکلی امپاورڈ باں۔ سر، ادا کیچ ءَ چہ پد شمئے کجام جاگہ ءَ ارادہ است کہ وڑے ایکسپو بکنے؟ اے کہ شما ایکسپو کتے، ایکسپو ءِ توکا تو مارا گوشت کنے کہ چی چی بوت کنت پہ زالبولانی واسطہ؟ بچارے کہ اے ایکسپو ءَ ما مچیں اسٹیک ہولڈر ءَ گون زرتا۔ خاص کر بزنس اسٹارٹ اپ اے ہندی زالبولاں، این جی اوز ءِ فیمیلاں، آئی این جی اوز آں، یونائیٹڈ نیشنز آرگنائزیشن ءِ بلاہیں بلاہیں آرگنائزیشن پارٹیسپیٹ کنگاں، تاکہ ایشانی یکے فیمیلانی وتی یکے کولیبوریشن جوڑ بی، تاکہ اے دیما نہ صرف وتی اکنامک امپاورمنٹ کناں، بلکہ مئے صوبہ ءِ، مئے پورا ملک ءِ واسطہ باز کارآمد بیاں۔ ایشی ءَ چہ رندا مئے کوشش ایں کہ یا ما کوئٹہ ایکسپو کنوں یا لورالائی یا نصیر آباد ءَ۔ انشاءاللہ ایشی ءَ چہ رندا مئے یکے دگر پلان است ایں۔ بچارے ادا بالکل مارا ہچ تکلیف نہ بوتا۔ ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ میٹنگ کرتا، خاص طور پر کمشنر، ڈپٹی کمشنر ءَ، مارا آئی جی ایف سی، ڈی I G F C ءَ مارا باز سپورٹ داتا، ما آہاں گوں کرسپونڈنس کرتا۔ مردم زالبول اے ہندی سک سپورٹیو بوتگاں۔ منی خیال ءَ ادا مارا باز کوآپریشن بوتا۔ انشاءاللہ اے مئے ایونٹ ادا سکسیسفل رو اور مئے ہمے سوچ ایں کہ دیما یکے اے وومن فیسٹیول تربت ءِ توکا یکے سالانہ فیچر بی، تاکہ ہر سال ادا ہمے ایونٹ بی۔ زالبولانی دیمروئی ءِ صوبائی ڈائریکٹر شازیہ ریاض گچکی ہم تربت بی آر سی کالج ءَ ایکسپو ءِ سائٹ ءِ سرا تر ءُ تاب کت، معاملاتانی سرا سوج ءُ سر کت۔ اے ساعت ءَ شازیہ گچکی ءَ میڈیا گوں گپ کنان ءَ گوشت۔ رسپانس جو کہ استیں مارا ادے کیچ ءِ ایڈمنسٹریشن ءَ مارا باز ہیلپ کتا۔ آہاں وتی درستیں ہرچی کہ ڈپارٹمنٹ ءَ درستیناں پابند کتا کہ ایشاناں ہرچ وڑیں امداد بدیے۔ مارا باز ہیلپ رسگا ایں۔ او باقی جو کہ استیں جنینانی پارٹیسپیشن منی خیال ءَ باز ایں، 100% آہاں پارٹیسپیٹ کتا۔ اسکول آں، جنک منک درست پیداکاں۔ انشاءاللہ باندا کہ ما ہمے امید کناں کہ انشاءاللہ باز کراؤڈ ہم اچھا خاصا کراؤڈ جمع بی۔ او انشاءاللہ I hope کہ کامیاب بی۔ گوشگ بوت، اے ایکسپو پہ زالبولانی درگت ءَ کیچ ءِ اولی مزنیں ایکسپو بوگا انت، پرچا کہ ادا سداں چہ برز جتا جتائیں اسٹال لگوک بنت۔ آیاں ہمے گوشت کہ ما کوشش کنیں، جہد کنیں کہ ہر سال کیچ ءَ پہ زالبولانی درگت ءَ اے وڑیں ایکسپو بکنیں۔ عکس کش بلال باروریا، سرپراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔